واجہ شفیع محمد، منی کہ تئی موبائل منی کہ رنگا چو آواز کنگا ایں۔ اے سوالی تئیگی رنگا ایں۔ مرچاں تو منی الا کر رے میم نہ کنے۔ چو تئیگی شے نمبر نہ گندے۔ ہلو۔ السلام علیکم ابا، چونے وش برابرے؟ شکر الحمدللہ۔ حالاں بدے چک باریں۔ حال برابر آں۔ من گو من وتی لوگ تیار کتگاں۔ جاگہ، لوگ جاگہ تیار کتگاں بنگلہ۔ نو منی فیملی ء راہ دے۔ چیا راہ دے؟ فیملی ء۔ واجہ شفیع محمد، اے فیملی چی یے؟ تگردا گوشی، تگردا۔ اچھا، تگردا نوکیں نام ء۔ چوک حسن جان۔ ہاں ابا۔ تئی اے فیملی و چونیا مشکاں وارتا، تو ہمودا دگہ نوکینے بگر۔ ابا منی کلا تو نہ سمجھگا ئے۔ فیملی جنین چکاں گوشاں۔ ہاو؟ گڑا منا اے شفیع محمد گوشی فیملی تگردارا گوشاں۔ منی خیال ء شفیع محمد ٹک ٹوکاں گنوک کتا، نو ترا بھی گنوکی کتا۔ جلدی کن بیا، تو بھی گنوک بے گوں۔ ہاو شوک من پیداک ہوں، ہمیشہ من چاری من دماغ کمو چو دگہ دگہ وڑ بوانا۔ چارے چوک من پیداک ہوں۔ جلدی بیا۔ فیملی من وز زوری نو کاری۔ آؤ، جلدی بیا، دیر نہ کنے۔ وشیں چوک حسن جان وشیں، اللہ ء باہوٹ ہے۔ واجہ گپیا فیملی لوٹگا، تو شے تگردا، تگردا لوٹگا، مشکاں وارتا۔ ما وش نہ انگلش نزان، من گو بلکہ فیملی تگردا گوشی۔ منی کرا شفیع محمد چونیا تو بھی ناشریں مردے، تو وتارا بھی ریس کتا، تو منی ریس را گو چکانی دیما منا کنڈی کتا دور داتا۔ ما نزان، ما انگلشی نزان، نو من گو بلکہ تگردا گوشی، من ترا چمشا گو تگردا گوشی، ما اصلا ور نزان۔ نزانتا تو منا مگوشتین۔ صاحب، مردمی پدی۔ مردمی پدی و نئی اشتری پدی۔ ما شکاری مردماں۔ ما اے شکاری ہاک کتا، اے اشتری پدی پتہ نہیں، ادھر ریک سرا کپتا مردمی نئی۔ ہاں۔ آپی دے ورے نوکوش بھی۔ آپ صاحب کٹے تھا۔ یہ آپ تو وارتا بوتل پر را۔ اچھا، تو اچ گوشے نا پوسٹ ما تک کانا تو۔ تو شریں حوالداری ہے صاحب، کون ہے آپ ایوکا ورے؟ حوالدار۔ جی سر۔ تو اے چیزا یقین کنے کہ موتا چہ رند دگہ یک زندگی ہستیں؟ جی سر، یک زندگی ہستیں۔ بلے سر، نوں منا تو ہمیں بگو، تو منا جستا ہے چیا؟ تو گندے زی چھٹی نگے منی کرا کہ من روگاں پیرک جنازہ۔ جی۔ تو پدا شتے تی پیروک تئی جستی کو۔ منی پیروک جستی کو؟ ہو۔ پکا منی پیروکا؟ ہو، تی جندے گا۔ دروغ چیا بندے بلن کر کہ پیروکا جنازہ رو، پیروک تی زندگا۔ ایسا گڑا آتمائی بوتا گڑا اتکا۔ آتمائی چون آتمائی بیتا گڑا، گڑا چمشا تو یقین کنے کہ موتا چہ پد دگہ زندگی۔ سب ما یقین کنے واقعی زندگی موتا بعد زندگی ہستیں۔ نو شہر شہر گڑا تو اعلان مسیتا نکتا پیروک مرتا۔ سب یک گپے بوجی۔ سر گڑا منا دفتر واپیں۔ کیا؟ ما لوگا نہ رو ترسی منا۔ گڑا زندگی نا تو دروگ بستا۔ سر ما نرویں، ما زانیں ما برویں منو لٹو وری۔ منا ترس پیداگیں چوش پیرو مرتا وت کا پد جستی کتا۔ چیزے دار۔